عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم معنا في حلقة جديدة وفيديو جديد. اليوم غادي نديرو لا كونجوغاسيون في الدرس ديال لو بريزون دي فيرب دو دوزيام جروب باردون. الوغ شنو هما لي فيرب ديال الدوزيام جروب؟ لي فيرب ديال الدوزيام جروب هما لي فيرب اللي كيساليو ب اي ار، ولكن ماشي كلشي لي فيرب كيساليو ب اي ار كيتسموا دوزيام جروب. كاين فيهم اللي كيمشيو في تروازيام جروب. الوغ باش نفرقوا لي فيرب اللي كيساليو ب اي ار واش بروميير واش دوزيام جروب ولا تروازيام جروب، كنصرفوهم بلوتو في لا بروميير بيرسون دو بلوريال. الا عطاتنا اي دوز اس او ان اس يسون في الاخر ديال لو فيرب، هذيك راه دوزيام جروب. سينو كيمشيو للتروازيام جروب. بحال دابا ابلودير. ابلودير الا صرفناها j'applaudis, tu applaudis, il applaudit, nous applaudissons, vous applaudissez, ils applaudissent. يعني nous عطاتنا applaudissons يعني deuxième groupe. ولكن إلا صرفنا le verbe partir, je pars, tu pars, il part, nous partons عطاتنا partons ou non ils sont ما عطاتناش partissons. Alors c'est le troisième groupe. هذا هو الفرق ما بين لي فيرب دو دوزيام جروب و تروازيام جروب بالنسبه لي فيرب كي ستيرمي بار اي ار. الوغ غادي نخدمو هنايا لي زيكزارسيس. شنو قبل ما نبداو لي زيكزارسيس خصنا نعرفو لي فيرب دو دوزيام جروب شنو هما لا تيرمينيزون ديالهم وكيفاش كيكونوا. الوغ كنحيدو بيان سور اي ار، هما كيساليو باي ار، كنحيدو اي ار كنخليو لو راديكال وكنزيدو عليه لا تيرمينيزون. لا تيرمينيزون ديال لو فيرب دو دوزيام جروب هي اي اس، اي اس، اي تي، اي دوز اس او ان اس، اي دوز اس او زد، اي دوز اس او ان تي. باغ اكزومبل هنا عندنا لو فيرب فينير، حيدنا لي اي ار وبقات فيني وزدنا بقات فين وزدنا ليه لا تيرمينيزون اللي هي اي اس. عطاتنا جو فيني، tu finis IS, il finit IT, nous finissons I2SONS, vous finissez I2SEZ, ils finissent I2SENT. Alors la terminaison ديال les verbes du deuxième groupe sont IS, IS, IT, I2SONS, I2SEZ, I2SENT. هذه هي la terminaison. غادي ندوزو دابا لي زيكزارسيس باش تفهموا اكثر. Alors la première question اش كتقول relie les groupes sujets au verbe. يعني عندنا هنايا les sujets وعندنا هنا les verbes. vous غادي باش كتسالي لا تيرمينيزون ديال vous كتسالي ب اي 2 اس او زد. الوغ غادي نقراو لي فيرب وغادي ديك الساعه غادي نعرفوا لي سوجي اللي تابعين لهم. بوندي كتسالي ب اي اس. applaudissent I2SENS. Fini IS. Franchissant I2SONS. Engloutissez I2SEZ. Alors vous غتسالي ب IC. اشنو عندنا هنا engloutissez. شتيها ها هي. alors عندنا tu لا تيرمينيزون ديالها شنو هي اي اس. عندنا هنا اي اس، عندنا بوندي وفيني بحال سوا بوندي سوا فيني. لي في شنو هي لا تروازيام بيرسون دو بلوريال باش كتسالي اي 2 اس او ان تي. لي في applaudissent. je finis, nous franchissons. Tous ces verbes sont conjugués au présent. Entoure les verbes du deuxième groupe. Maintenant, nous montons. Alors, c'est le deuxième groupe. Vous finissez. On va les entourer. Je vais entourer. Vous finissez. Nous gémissons. Nous gémissons. Gémissons. Nous sortons. Là. Il découvre. Non, nous envahissons. On va l'entourer. Vous avertissez.
Nous venons là. Nous punissons, le verbe punir. Nous salissons. Vous applaudissez. Vous saisissez. Saisir. Vous tenez, non. Vous trahissez. Trahir. Vous retenez, non. Vous embellissez. Vous réussissez. Elle réussissent. لقيت غادا مع vous مع كلشي تقريبا vous et nous مشيت مع vous. Alors, la troisième question. Souligne les verbes du deuxième groupe conjugués au présent. Alors, vous applaudissiez. Non. La terminaison ديال le présent كتخرج vous applaudissez ماشي siez. Tu réagis. Tu réagis. Vous saisissez. Il réfléchirez. Non, هذا le futur. ما غاديش نسطرو. Ils choisissent. Deuxième groupe. Elle a réfléchi. Non, هذا le passé composé. Vous pâlissez. شفتوا كنشوفوا ديما la terminaison. Nous grossissons. Il choisira. Non, هذا le futur. Elle aplatiront. Non. سمحوا لي سطرت عليها. لا. Ils finiront. لا. هذاك le futur. J'avertis. سطروا عليها. شفتوا؟ Complète avec le ou les pronoms qui convient. Alors, obéit à ses parents. هذه شفتوا la terminaison it. Alors, il ou la elle. Chaque soir, choisissons une histoire. La terminaison d'elle, nous. Grandit d'année en année. Grandit. Soit نديرو je ou la tu. نديرو tu. Remplissez ce verre. La terminaison d'elle, vous. Réfléchis à ton avenir. هذه هي tu. شفتوا هنا راه عندنا اس ولكن ما تنساش راه هنا عندنا attends. شفتوا ton ماشي mon ton. Bâtisse un château de sable. نديرو elle avec s. Elle bâtisse un château de sable. كنتمنى الدرس ديال اليوم يكون نال الاعجاب ديالكم وتكونوا فهمتوه. نتلاقاو ان شاء الله في فيديو جديد ودائما ما تنساونيش بلايك والاشتراك وتفعيل زر الجرس باش دائما يوصلكم الجديد. شكرا على التتبع ديالكم وتبقوا على خير.